جيئي لطيف جيئي لطيف جي ٻولي اڄ اسان Shaikh Ayaz corner Sindh agriculture university Tando Jam ۾ آهيون هتي هن ڪارنر ۾ شيخ اياز جي ذاتي لائبريري ۾ جيڪي سندس مطالعي هيٺ ڪتاب هيا جنهن ۾ انگريزي سنڌي اردو فارسي عربي مختلف ٻولين جا جيڪي ڪتاب سائين مطالعي هيٺ هيا اهي سڀ ڪتاب هتي سائين جي ڌيء ڊونيٽ ڪيا هيا جيڪي هتي موجود آهن. علم ادب جا ۽ لٽريچر جا جيڪي شوقين آهن اهي ان مان استفادو حاصل ڪري سگهن ٿا. اڄ اسان هتي دوستن سان گڏ آهيون ته شيخ اياز جو هڪ غزل پڙهي ڪري اسان پنهنجي روح کي ريجهايون ٿا ۽ اوهان تائين به پهچايون ٿا. هي غزل اسان جو انتهائي خوبصورت دوست فقير الله بچايو آهي ان ان کي ڪمپوز ڪيو آهي ڏاڍو خوبصورت ڳايو آهي ۽ ڏاڍو مشهور ٿيو آهي ۽ ظاهر آهي استاد الله بچايو جو ڳايل گيت تان يقينن اهو ٻڌندو ته وڌيڪ مزو ايندو پر اسان به هتي پنهنجي ڪوشش ڪيون ٿا. تون آڌي رات اٿارين ٿي ۽ منهنجي ننڊ ڦٽائين ٿي. تون آڌي رات اٿارين ٿي ۽ منهنجي ننڊ ڦٽائين ٿي، جي رهجي ويا ها گيت اڳي، سي مون کان گيت لکائين ٿي. تون آڌي رات اٿارين ٿي ۽ منهنجي ننڊ ڦٽائين ٿي، جي رهجي ويا ها گيت اڳي، سي مون کان گيت لکائين ٿي. اڌ رات اچي جاڳائين ٿي. اڌ رات اچي جاڳائين ٿي ۽ ڇم ڇم ڇيرون پائين ٿي. اڌ رات اچي جاڳائين ٿي ۽ ڇم ڇم ڇيرون پائين ٿي. ٿا پير پڄن آڪاش مٿان هي ڪهڙا ناچ نچائين ٿي. ٿا پير پڄن آڪاش مٿان هي ڪهڙا ناچ نچائين ٿي. مان تنهنجا چنڊ ستارا هان. مان تنهنجا چنڊ ستارا هان ڪيڏي نه تجلي وارا هان ڪيڏا نه گلن جا کارا هان سنسار سڄو مهڪائين ٿي سڀ ساز سرندا تنهنجا ها سڀ ساز سرندا تنهنجا ها آواز به ٻرندا منهنجا ها سڀ ساز سرندا تنهنجا ها، آواز نه ٻرندا منهنجا ها، هر چونرو ڪوئي ڀونرو هو، گنجار ائين ڦهلائين ٿي. هر ڏات به تون، برسات به تون، ۽ ساري ساٿ صفات به تون. هر ڏات به تون، برسات به تون، ۽ ساري ذات صفات به تون، ۽ ساوڻ جي پرڀات به تون، ٿي مور سوين پرڀائين ٿي. تون مندر جو در کولين ٿي، پر دير ڏسي جا ٻولين ٿي. تون مندر جو در کولين ٿي، پر دير ڏسي جا ٻولين ٿي. ٿي گهنڊ هزارين ٻولين ٿي، تون سڀ جي ننڊ ڦٽائين ٿي. سنسان ڊگر، ويران نگر، ڪنهن وقت هيو آباد مگر. سنسان ڊگر، ويران نگر، ڪنهن وقت هيو آباد مگر، ٿي منهنجا پير ڇڪين ان ڏي ۽ منهنجو پنڌ پڄائين ٿي. هر وقت هوا ۾ هيرون ٿي، هر وقت هوا ۾ هيرون ٿي، اڌ رات سڳنڌن سيرون ٿي. رابيل ڦٽائين ٿي ڪيڏا ۽ هار هزارين پائين ٿي. تون آڌي رات اٿارين ٿي ۽ منهنجي ننڊ ڦٽائين ٿي، جي رهجي ويا ها گيت اڳي، سي مون کان گيت لکائين ٿي. زبردست.